ہو چکا ہے اور گائے کا گوشت بھی مہنگے داموں دستیاب ہے۔ تاہم مرغی کا گوشت خرید کر گزارا ہو رہا تھا، مگر حالیہ دنوں میں اس کی قیمتوں میں ہونے والے بے تحاشا اضافے کے بعد اب گائے کے گوشت سے بھی مرغی مہنگی ہو چکی ہے۔ مرغی کے مہنگے گوشت کے بارے میں شہریوں نے بتایا کہ مرغی کی قیمتوں میں بے تحاشا اضافہ دیکھنے میں آیا ہے۔ خضدار میں 710 روپے فی کلو تک پہنچ گئی ہے، جبکہ خضدار کے مضافاتی علاقوں میں مرغی کا گوشت 800 تک پہنچ گیا ہے۔ دا مہنگائی بھاز محنت سے ہننگ ٹی ءِ۔ اور غریب داڑا ہچو گزارہ کننگ کپک، سو مہنگا ءِ، ککڑ نا ریٹ آتے ہُرک، اور اوڑان علاوہ دا خراس نا ریٹ ءِ ہُرک، سو تا میل تا سو ہرا کہ بریسہ ریٹ آ تو اوڑے بھی بدتر مہنگائی ءِ۔ دا غریب آ بندغ ہچ برابر تمنگ کپک دا مہنگائی نا۔ ایلو اسہ ہیت اس دا بھی ارے کہ پورا پاکستان ٹی مہنگائی ارے، بالکل دا ہیت ارے۔ اوڑان علاوہ داڑے دہن مہنگائی مننگ ٹی ءِ، ایلو مختلف انت شیطان خضدار ننا بھاز مہنگا ءِ۔ برائے مہربانی دا ءِ، داٹی مچہ بھاز دا ءِ، کوشش کیر مہنگائی ءِ کنٹرول کیر۔ جی بالکل، نم خنرے دا خضدار ٹی دن بدن مہنگائی عروج ٹی ہننگ ٹی ءِ۔ اور نم ککڑ نا ریٹ ءِ ہُربو اور خراس نا، دغر نا، سو نا ریٹ ءِ ہُربو تو آسمان ٹی ہنانے۔ داسہ غریب بندغ نا دیہاڑی تے 600، 700 ءِ۔ خود اسہ ککڑ کے تا یا دغر نا سو کے تا یا مطلب خراس نا سو کے تا۔ تو ننا ضلع انتظامیہ دافتا ہچو توجہ تننگ افک، نہ دافتیا کوئی کارروائی، نہ ریٹ لسٹ، نہ کچھ بھی مہیا کننگ افتا۔ تو حکومت ہندا مطالبہ ءِ کہ ضلع انتظامیہ کہ نوٹس تے اور خضدار ٹی ہند ککڑ ڈیلر اور مافیا دافتا خلاف کارروائی کی۔ ملک میں چکن کی 70 فیصد کھپت کمرشل شعبے میں ہوتی ہے اور 30 فیصد لوگ گھروں میں استعمال کرتے ہیں۔ شہریوں نے حکومت سے مطالبہ کیا ہے کہ مہنگائی کو کنٹرول کرنے کے لیے عملی اقدامات ہونے چاہیے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔